ئادەم تەشرىپ قىلدى. ئارىمىزدا فرانسىيە ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭ قۇرغۇچىسى دىلنۇر خانىم فرانسىيەدىن قەدەم تەشرىپ قىپتۇ. دىلنۇر خانىم ئۆز ۋاقتىدا مۇشۇ ئانا تىلنى قوغداش ۋە ئانا تىل ھەققىدىكى تەتقىقات تۈرلىرىدىن بىر قانچىنى ئىشلەپتىكەن ھەم قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ ئانا تىلنى قوغداش ئۈلگىلىرى ھەققىدە ئۆزىنىڭ تەتقىقاتلىرى بار. شۇڭا دىلنۇر خانىمنى 5 مىنۇت سۆزگە تەكلىپ قىلساق، قىممەتلىك سۆزلىرىمىزنى ئاڭلاپ باقساق. ئەسسالامۇئەلەيكۇم. ھەممىڭلارنىڭ ئانا تىل بايرىمى مۇبارەك بولسۇن. مەن 5 مىنۇتمۇ سۆزلىمەي، يەنە ھېرىپ قالدىملا، قاچان بالىلارمۇ ھېرىپ قالدى. بۈگۈن تىۋىتتېرنى قاراۋېتىپ، بىر خەۋەر كۆرۈپ قالدىم. بۇلتۇر، يەنى پۈتۈن دۇنيادىكى 7000، پاردون، 7111 تىللار بويىچە 100 توپ تىل، يەنى ئالدىنقى 100 تىلنىڭكى كاتېگورىيەسىگە بۇلتۇر ئۇيغۇر تىلى بارتى، 2019-يىللىق كاتېگورىيەدە. بۇ يىللىق كاتېگورىيە بۈگۈن ئېلان قىلىنىپتۇ، ئۇيغۇر تىلى يوق ئىچىدە. ئۇيغۇر تىلى بۇلتۇر بارتى. بۇلتۇر بارتى، سۆزۈمنى ئەگەر ئېنىق بولمىغان بولسا، بۇ يىل يوق، يوقىتىپتۇق. يەنى بۈگۈنكىدەك مۇشۇنداق بىر پائالىيەت ھەر بىرىمىزنىڭكى باشقا ئىش قىلمىساقمۇ، مۇشۇ ئىشنىڭ ئۆزىمۇ مىللىتىمىز، ۋەتىنىمىز ئۈچۈن قوشقان زور بىر تۆھپە. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىشنى ئورۇنلاشتۇرغان، يىللاردىن بېرى مۇشۇ ئىشلارغا كۆڭۈل بۆلۈۋاتقان زۇلھايات ئۆتكۈر ۋە بارلىق مۇشۇ يەردە ئولتۇرغان ھەممىڭلارغا تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن. ھەر ئىشتا بىر خەير بار، ھەر ئىشتا بىر ھېكمەت بار. مۇشۇنداق ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر كىملىكى دەپسەندە بولۇۋاتقان يىللاردىن بېرى، نەچچە يىلدىن بېرى ئەڭ قورقۇنچلۇق بىر ۋاقىتنى بېشىمىزدىن كەچۈرۈۋاتقان ۋاقىتتا، ئەمدى يەنە بىر ياخشى ئىش، بىر ئۈمىد بېرىۋاتىدۇ. يەنى ئۇچقۇندىن يانغىن چىقىدۇ دېگەن گەپ بارغۇ. شۇنداق بىر ئۇچقۇنلار چىقىۋاتىدۇ ھەر يەردە 3 يىلدىن بېرى. ئەگەر بىزگە مۇشۇ مىللىي يوقىتىش 3 يىلدىن بېرى باشلانغان بولسا، ئوخشاشلا دىياسپورانىڭكى ھەر قايسى يەرلىرىدىمۇ بىر ئۇچقۇن كېلىۋاتىدۇ، يېنىۋاتىدۇ. يەنى پۈتۈن دۇنيانىڭكى ئۇيغۇرلار بار يەردە ئۇيغۇر مەكتەپلىرى قۇرۇلۇۋاتىدۇ. مانا سىلەر مۇشۇنىڭكى تىرىك شاھىدى. ئۇنى فرانسىيەدىمۇ بار، قىلىۋاتىمىز. پۈتۈن دۇنيادا بار. مانا مۇشۇنىڭ ئۆزى ئۇيغۇر كىملىكىمىزنىڭ، ئۇيغۇر تىلىمىزنىڭ مەڭگۈ ئۆلمەيدىغانلىقىنىڭ ئىسپاتى. رەھمەت سىلەرگە. ئابدۇشۈكۈر ئارىمىزدىكى يازغۇچىمىز، شائىرىمىز ئابدۇشۈكۈر قۇمتۇر ئەپەندىنى سۆزگە تەكلىپ قىلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ئوماق بالىلار ۋە ئاتا-ئانىلار. ھەممەڭلارنىڭ ئانا تىل بايرىمىغا ھەم ھەممىمىزنىڭ ئانا تىل بايرىمى مۇبارەك بولسۇن. بىز بۈگۈن شىۋېتسىيەدە قۇرۇلغان مەھمۇد قەشقىرى ئانا تىل مەكتىپى ئوقۇغۇچىلىرىنىڭ مۇشۇنداق گۈزەل، ئەھمىيەتلىك پائالىيىتىگە شاھىت بولۇپ ئولتۇرۇپتىمىز. دېمەك، ئۇيغۇرلاردا ئۈمىد بار. كەلگۈسى ئەۋلادلاردا ئۈمىد بار. ئۇيغۇر تىلىنىڭ ۋە بىر مىللەتنىڭ يوقىلىپ كەتمەسلىكىگە ئۈمىد بار. ئەمدى بۇ يەردە مۇھىم بىر نۇقتا بار. بىزنىڭ ئۆگەنگىنىمىز پەقەت تۇرمۇشتىكى ئاددىي سۆزلەر بىلەن چەكلىنىپ قالسا، ئۇ مىللەتنىڭ تىلى مۇكەممەل بىر مىللەت تىل سۈپىتىدە ساقلىنىپ قالالمايدۇ. ئۇ يەنە راۋاجلىنىشى كېرەك. ئەدەبىي تىل دەرىجىسى كۆتۈرۈلۈشى كېرەك. شۇنداق ۋاقىتتا ئۇ تىل سۈپىتىدە تارىخ سەھنىسىدىن ئورۇن ئالالايدۇ. چۈنكى تىل يېزىق ئارقىلىق ئىپادىلىنىشى كېرەك. يېزىق ئارقىلىق ئىپادىلىنىدىغان تىللارنىڭ ھەممىسى بىر قەدەر مۇكەممەل شەكىلدىكى تىل بولىدۇ. ئەلۋەتتە، بىز ھازىر چەت ئەلدە ياشاۋاتىمىز، چوڭلىرىمىز. بىز بالىلىرىمىزغا ئۆگەتسەك، بەلكىم بىز تۇرمۇش تىلىدىن 30% تىل ئۆگىتەلايمىز. كەلگۈسىدە ئۇلارنىڭ بالىلىرى كەلگەندىچۇ؟ ئۇلار 30%نى بەلكىم 10% ئۆگىتىشى مۇمكىن. دېمەك، ئۈچىنچى ئەۋلاد يەنە قانداق بولىدۇ؟ يوقايدۇ بۇ. شۇڭا بۇنىڭ بىلەن توختاپ قالماسلىق كېرەك. مەكتەپ بىر باشلانغۇچ سەۋىيە ھەم بالىلارنى يېتەكلەيدىغان بىر يېتەكلىگۈچى بىر مەنبە. قالغىنىنى قانداق قىلىمىز؟ ئۆيدە ئۆگىتىمىز. يەنە بىرسىگە ئاتا-ئانىلىرىمىز ئۆزىمىز كىتاب ئوقۇشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ تىل بايلىقى كام بولغان ئەھۋال ئاستىدا بالىلارغا نېمە ئۆگىتەلايمىز؟ دېمەك، بۇنى ھەممە ئاتا-ئانىمىز ئويلىنىپ بېقىشىمىز كېرەك. چوقۇم كىتاب ئوقۇشىمىز كېرەك ئائىلىدە، ئاتا-ئانىلار. ئاندىن كېيىن ئۇنىڭدىن ھاسىل بولغان تىل بايلىقىنى بالىلارغا ئۆگىتەلايمىز. مەسىلەن، مېنىڭ بىر مىسال بار. ئىمران، مېنىڭ ئوغلۇم ئايەردە ئولتۇرىدۇ. 10 ياش ئەتراپى ۋاقتىدا بىز بىر كىتاب ئوقۇتتۇم مەن. يەنە ئىسمائىل ھاجى دېگەن بىر رومان ئوقۇتتۇم. ئوقۇپ بېقىڭ، بىر بەت ئوقۇدى. ئوقۇغان نېمە چۈشەندىڭىز دېسەم، ھېچنېمىنى دېدى. نېمە ئۈچۈن چۈشەنمەيدۇ؟ ئوقۇيالايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ رومان ئەدەبىي شەكىلدە يېزىلغان. يەنى تىلنىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەسىدە يېزىلغان. تۇرمۇشتا مەسىلە يوق. بىز نورمال پاراڭلىشالايمىز، نورمال پىكىر قىلىشالايمىز، ھەممە پىكىرنى ئۇيغۇرچە قىلالايمىز. ئەمما نېمە ئۈچۈن ئۇنى چۈشەنمەيدۇ؟ دېمەك، تىل يەتمەيدۇ تېخى ئۆگەنگەن تىلى. بۇنى قانداق تولۇقلاش كېرەك؟ كىتاب ئوقۇش ئارقىلىق تولۇقلاش كېرەك. بۇنى ئاتا-ئانىلار ئۆگەتمىسە بولمايدۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم مۇشۇ. كۆپلۈك رەھمەت. ئىككىنچىسىگە، بۈگۈن مۇشۇ پائالىيەتنى ئۇيۇشتۇرغان ھەم داۋاملىق مۇشۇنداق پائالىيەتنى ئۇيۇشتۇرۇۋاتقان زايات باشلىق، مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت. بۇلار بىر نەچچە يىلدىن بېرى ناھايىتى ئەھمىيەتلىك پائالىيەتلەرنى ئۇيۇشتۇردى. ھەم بۇلارنىڭ ئۈنۈمىنى كۆردۇق. ھازىر مۇشۇ بالىلارنىڭ كۆپىنچىلىرى مۇكەممەل ئانا تىلدا سۆزلىيەلەيدىغان بىر ھالەت شەكىللەندى. بۇنىڭدىن ھەممىمىز خوش. ئاخىرىدا مەن بىر پارچە شېئىر ئوقۇپ بېرەي. ئەسلىدە ئانا تىل ھەققىدە شېئىر ئوقۇپ بەرسەم بولاتتى، لېكىن ئۇنى ئەكېلىشكە ئۈلگۈرەلمىدىم. شۇڭا تېلېفوندا بار شېئىردىن بىرنى ئوقۇپ بېرەي. شۇنداق بىر كۈن كېلىدۇ. ئۇ كۈنى بەلكىم تەكلىماكان قۇملۇقى ئالتۇن چېچەكلەر، بەلكىم چاقناپ ئۆلگەن توغراقنىڭ جەسىتى قايتا تىرىلەر. بەلكىم قۇياش شەرقتىن ئەمەس، تەڭرىتاغدىن چىقار. بەلكىم مىڭ يىللاپ قۇملۇققا سىڭىپ كەتكەن تارىمنىڭ سۈيى قۇملۇقتىن چىقىپ، تاغقا قاراپ شىلدىرلاپ ئاقار. بەلكىم ئۇ يەردە سايىل بالىلار سۆزلىمەي ئۇنتۇپ كەتكەن تىل قايتا سۆزلىنەر. بەلكىم بۇ يەردە يېزىلماي كۆمۈۋېتىلگەن تارىخ قايتا يېزىلار. بەلكىم بۇ يەردە بالىسىنى ئىزدەپ يۈرگەن ئانىلار يېرىم تاش ئاستىدىن قايتا ئويغىنار. بەلكىم ھەممە نەرسە، بەلكىم ھېچنېمە بولماس ئۇ كۈنى. ئانامنىڭ رىۋايىتىدە، ئانامنىڭ ئانىسى شۇنداق بىر كۈندە ياشىغان ئىدى. ئانامنىڭ ئانىسى ھەققىدىكى چۆچىكىمدە بالام ئۇخلايدۇ ئەمدى. بەلكىم شۇنداق بىر كۈن كېلىدۇ، بەلكىم شۇنداق بىر ئاي كېلىدۇ، بەلكىم شۇنداق بىر كۈن كېلىدۇ، بەلكىم ئۇ كۈنى نەۋرىلىرىم ئەپسانە قىلىپ سۆزلەيدۇ مېنى. رەھمەت ھەممەڭلارگە. راھىلە خانىمنى سۆزگە تەكلىپ قىلايلى. نەچچە سۆزنى كۆپ مەن سۆزلەيمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ئاتا-ئانىلار، چىرايلىق قارا كۆز بالىلار، ھەممىڭلارغا ئانا تىل بايرىمىمىز بىلەن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. بايا ئاتۇشكا بىر گەپنى قىلدى، ئالدىمدا ئاتا-ئانىلار ئۆيدە كىتاب ئوقۇيلى دېدى. ھەقىقەتەن، بىز ئۆزىمىز ئوقۇماي تۇرۇپ، بالىلارغا كىتاب ئوقۇش دېيىش، ئوقۇ دېيىشنىڭ ئۆزى بىر ھېلىقى لوگىكىسىز بىر گەپ. ئۆزىمىز كۆپ كىتاب ئوقۇيلى. ئەمدى قېتىپ قويىدىغان بىر گېپىم، شىۋېتسىيەدە پەقەت بىرلا شىۋېتسىيە مەھمۇد قەشقەرى ئانا تىل مەكتىپى بار. بۇ مەكتەپ ھەپتىدە بىر كۈن 2 سائەتلام. مېنىڭ ئەمدى بۇنىڭ ئارقىسىغا يانداپ سىلەردىن كۈتىدىغان ئۈمىدىم، ھەر بىر ئۇيغۇر ئائىلىسىدە مەھمۇد قەشقىرى ئانا تىل سىنىپى قۇرۇلۇشى كېرەك. شۇ چاغدا مەكتەپ، ئائىلە بىرلىشىپ، ئاندىن بالىلارنى ئاتۇشكا دېگەندەك ئاكادېمىك سەۋىيەدىكى ئۇيغۇر تىلى بىلەن تەربىيەلەپ چىقالايمىز. مەنمۇ ئۇنداق بىر شېئىر ئوقۇپ بېرەي، ھە؟ ئانا تىلىم. ناۋايىنى، مەھمۇدنى، خاس ھاجىپنى تونۇتقان. دۇردانىلەر ھېكمەتتىن دىلىمىزنى يورۇتقان. تىلىمىزغا ئىپتىخار، روھىمىزغا بېرىپ قان. كامران بولغان ئۇيغۇرغا دەۋرانىم ئانا تىلىم. ئەركىنلىكنى سۆيگىنى، ئىبادەتنى كۈيلىگەن. نۇرلار تىلەپ ئۇيغۇرغا توختىماستىن ئۈنلىگەن. غەيرەت بېرىپ، كۈچ بېرىپ، شىجائەتكە ئۈندىگەن. دىلى غەمكىن ئانامسەن، جەۋلانىم ئانا تىلىم. جاھانىمسەن ئاسمانىم، شۆھرىتىمسەن پايانىم. تۈگىمەيدۇ يازغانغا خىسلىتىڭگە بايانىم. يۈرىكىمدە سەن بولغاچ، مەن ھەم سەندە ھەر دائىم. ئامان بولغىن بىزلەرگە، مەۋلانام ئانا تىلىم. ھەممىڭلارغا رەھمەت. بۇ سورۇنغا بۈگۈن يالغۇز مەكتىپىمىزنىڭ بالىلىرىلا ئەمەس، پۈتۈن جامائەت ئىشتىراك قىپتۇ. بولۇپمۇ ياشلارنىڭ قىزغىنلىقى بەك تەسىرلەندۈردى. ياشلار ئۆزى ئىگە بولۇپ، مۇشۇ نومۇرلارغا ئۆزلىرى ئورۇنلاشتۇرۇپ دېگەندەك شۇنچىلىك قىزغىن بولدى. شۇڭا مۇشۇ ياشلىرىمىزنىڭ ئانا تىل سۆيگۈسى ھەممىمىزنى تەسىرلەندۈردى. گۈلھاياتنىڭ قانداق گەپلىرى باركىن، قېرىنداشلار؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئاتا-ئانىلار، ئوماق سىڭىللىرىم. ھەممىڭلارنىڭ ئانا تىل بايرىمى مۇبارەك بولسۇن. ئانا تىل بايرىمى مۇناسىۋىتى بىلەن مەن توردا بىر گۈزەل بىر سۆزلەرنى ئوقۇپ قالدىم. ئەگەر ئانا تىلىڭ مۇكەممەل بولسا، سەن دۇنيانى شۇنچە مۇكەممەل چۈشىنەلەيسەن دەيدۇ. ئۇنى مەن ئۆزۈمدىن باشلىسام بولىدۇ. مەن ئۇيغۇر تىلىم بولغاچقا، مەن دۇنياغا بولغان چۈشەنچەم ئۇيغۇر تىلىم ئارقىلىق مۇشۇ يەرگە كەلدى دەپ ئويلايمەن. شىۋېدچە ئۆگەندۇق، لېكىن شىۋېدچە بىلەن مەن يەنە ئانا تىلىم ماڭا بېرەلەيدىغان مۇھەببەت، خۇشاللىق ياكى ئىپتىخارنى يەنە بەرىبىر ھېس قىلالمايمەن. شۇنىڭغا يەنە بىر قېتىم ھەممىڭلارنىڭكى ئانا تىل بايرىمىغا مۇبارەك بولسۇن. ئەمىسە باشقا سۆز قىلىدىغان قېرىنداشلار بولمىسا، دەيدىغان گەپنى قېرىنداشلىرىمىز دەپ بولدى. ھەر كۈنى ئۇيغۇر تىلى كۈنى بولسۇن ھەممىمىزگە. ئەمىسە ئانا تىلىم دېگەندىن ئۇيغۇر تىلىم دېيىشنى مەن تېخىمۇ بەكرەك ياخشى كۆرىمەن. ئەمىسە ھەممىڭلار خۇشۋاق بولۇڭلار.